gudoomiyaha xisbiga mucaaradka ah ee injineer Faisal Cali Waraabe ayaa waxa uu jawaab ka bixiyay hadal ka soo jeediyay madaxweynaha Soomaaliland mudane Muuse Biixi Cabdi oo maalintii shalay toola ahayd uu ku horjeediyay labada gool ee guurtida iyo wakiilada. Dhinaca kale waxa uu gudoomiyaha xisbiga mucaaradka ah ee injineer Faisal Cali Waraabe uu cudubada qaranka Soomaaliland ku hambalyeeyay ay sida ay mar walba heega kugu jiraan ilaa isla markaasina uu ilaalinayaan qaranimada iyo jiritaanka Soomaaliland. Injineer Faisal Cali Waraabe oo markaas ka hadlaya ayaa waxa uu yiri: aniga waxa uu yiri soddon sano joogay, war soddon joogay aadan dalka ka hor joogay, magac iyo maamuus ayaan la dhex joogay, waa la idoortaa aniga. Aduu afartan sanaad joogto, afartan sano wax lagugu xasuusto khayra kamid laga maayo. Hadduu urur noqdo xisbigiisa urur noqday, ma madaxweyne urur matalaa la arkay, ma urur madaxweyne laba la arkay. Sharcigiisii shanta sano wuu ka dhacay, suuqa waa ahayn ka taagwaan kuleena, wuxuun ka tag baan ku leenahay. Dhulkii baa laga ashka tooniga, wasaaradii baa laga ashka tooniga, un kanab qaadeen war wuxuun ka tag madax madaxniseetaa magacii madaxnimada eh, wuxuun ka tag inaan isku nimaadno oo labada xisbi aanu ku dhawaaqno tala qaran iyo inuu baarlamaanku impeachment keeno. الحمد لله رب العالمين والصلاة على سيدنا محمد صلى الله عليه وسلم. إلهي ما هذا سبحانه وتعالى إلهي نم عاد إنه فري إلك مرق إنه فري أيام ما حد له ما أنت واحد إن شاء الله هاي إن حالة وضنك أنك وراه سيد عاد إنه هنشرتي إسنا دول تاو وتبديق عن تربق الشكهات وشلي تقصي داي قالها عن لورد نمين dumarka uu ka soo buuxiyey sacba garaacaya ayaana isdul taagaya insha allahu tacaala. Marka hore waxaan aad iyo aad u hambalyeynayaa ciidamada qaranka jira, qarankeena dulqaadkii wali hayaan iyo difaaca qaranka. Waxaan leenahay noolaada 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 buuqa Muuse Biixi ummadda ku dhex ridayaana yaanu waxba maskaxdiina iyo ujeedada iyo difaaca qaranka waxba ka bedelin. Yaa leeyahay maantana 18 mayna waxaan leenahay meel kasta reer Soomaaliya jiraan si xoog leh oo quwad leh haloo dabaaldo, haloo tusi cadowga inaanu Muuse waxba ina yeelin ee weli midaysannahay taa tusnaha, laanno cadowga koowaad ee Soomaalida waa Muuse Biixi. Walaalayaal waxaan kana tacsiyadeynayaa geeridii ku timi ninkii lagu dilay galbeedka sarkaalkii heladiisay yeeleen. Waxaana ilaahay ka badan ilaahay jannada ka waraabiyo idinka samir imanka siiyo. Waxa kale onigana hambalyeynayaa ninkii gacanku digi lahaa heladii uu kasoo jeeday oo iyaguna sida xurmad ahayd yeelay. Waana waxa weeye kitaabkeena qur-aanka ilaahay baa inaa yidhi nafti nafti shah waa loo khasaasa wana ilaahay ruuxu raaciyay waxa weeye waa nolosha ummadda, waa nolosha ummadda ina qofkii qof dila ee bilaa xaqu dila in loo dilo waa ilaahay bana fariya waa fard wala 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 qadar baan amaanaya walaalayaal. Dhibaatadii Soomaaliland Muuse ku hayay ee ka cabanayay nascaano dadka reer nascaano huwantu kusoo duushay gacan ku siiyeen cabashadoodii ahayd mid inaga inoo gaara ee G21 adduunkao dhan ay been la gaadhsiin been la fadhiyaan reer Buurmi way iska garteen tii oo kale odayaasha reer Buurmi waxaa gartay reer Buurmi nabadoodii magaaladoodii loo dalxiis tegay jaamacadaa lahayd hoygii jaamaca noqotay way diideen inay ku tallaabsanaan talada ku tallaabsaneen garaadadii seer laascaanood ee dibadda ka yimi Saalax Dheer iyo ka yimi iyo Garowe. Shacabka reer Soomaaliya waxaa leeyahay Garowe maaha super power. Dadka gareer laascaanoo ee Garowe u tegay inay gacan siiyaan toodi baa qiirqiir ugu jirta. Maxamuud Saleema waa lagu kacsan yahay waad ogtiin, Maxamuud Saleema waa lagu kacsan yahay
تو دقيقة وجرت وحليها مر كريم الصحابة دتك سوء إليه نبضة عروتي قحري يا سيا قار كله قحيي إن هذا الله قحي يوم ماشي شو حسوا تجردوا ماشي شو الناس عنو هرجع سمع عدبا كهاري ما كده حسوا قي برام عدبا كهاري أرجعوا عدبا كهاري سوء إليه ماله وحكان شيء جنا في بورمي إيه رأي الله سبحانه عليه مشكلة كعبان سوا موسى موسى نا وربعته إن وضع هاي سطح وأنا وقتها شننا وقتها شننا ترى جود بينك جلنا ذلك تصحيح ما ينهاي وتد الشيء ينهاي مصير هذا وين قوة الشمس إن شاء الله تعالى قد بديت شريته لما في المنطقة وأن دوننا إنه دتك إنه مدعو وهو أنت سوّر يكتب دلك وسوّر يكتب جمع عيسى قبصنا وخلاف الجوده هنا عن حالنا وهرسات كم نقله إنه كرسي جنب دحينه وفرده هاي إنه مانته وهذا نشأ عليه تو قد بد أهم عن هيدو إسدلا أنت في يوم قبطاي ودب كتير دي كل ستاري أرجع إلى هجيسه إنك عارف أي قد بديش عليه وحال يجري نبقى حنا نجري هو داي هو داي يسوي ما أنتو حك عن أغيا وقت يسعى وين ما ت ما نديت كويستي حسبي ذي حي وأور هذا أور النقض حسبي يس أور نقي ما مدحينا أور متلا على هالك ما أور مدحينا لا على هالك شرعي يسي شنت سنة ووخدع ما وح أركتين مالك كنت تعالوا قدومية قرتي ويسوق ليسو أنا وقت جيس كده على بعض سنة كهر وأنا وصل دورا ما كان أساسي عادة أي أكل ليه مدح من الفري حاجة هذا كنت تعالى وأنا خو إحدى أنا واحد هنا أنا مفرين صدق حيت ما كان ديسمبر ما أنت كو ريتين هذا واحد هنا أنا مظاهرات كو قادنا أنا خص وصلنا هم بإمبيتشمنت لكن حد دين ذلك آخر كيس هذا بعد ذلك كوالين سيد وتك حنا قصير وقت كاغو دماد هذا مكون من ديت كاغو دمادي ما ديت كاغو دعي إيه وحون هالجوس وقال إيه دور شديد محبين قبل تاسوامي أنا وحي ويري صدق سنو تشوي ورصدق تشوي هذا ذلك كاهر تشوي ما يم ماموس إيه اللي حتشوي ولا يدور تانية هذا أفرت سنة تشوي تو أفرت سنة وحلا جوحة صوته خيرة كملها جماعي ما جح ما اللي تشوفته سو ما لنا نقدم بعد ما جح ما أكنتي أنا جوه هاي بدله أول أنا جبخ أو إذا كنيه أو سو ما الشرف نهايس أيام ما أنت لين ليه ورمسا ساعة هاي ده أنا فيلك أي ما يوحى شيء لكن هو صعب قطهم يو بربك سو ما لنا نبغى عنكوا شيء سنوسي بوسه وحات كنت هاجر سن ما هو ناق يهور مر يا مدحنمو بربر كو ودا سينسان ما انت واحد يميد محو دبي ما دولتي هوس ودا نفكتي دولتي هوس ايو هدا ما انت العكس يا لسوروري ايو هدا ما انت وحن قولنا قداف دولتي هوس ايا غريها والله حق ان ايدو كتليسو سوغ واهين كتاغان قولنا وحون كتاغان قولنا لوكي بلا غاش كتوني وساري بلا غاش كتوني ان كان ابغى غادي وروحون كتك مرح مدح واحد سي تما قي مدح ني ماي وحون كتك وعلى شعب الرئيس ومالا ما ننتي للدوام سكو كاي دميسي تدوي تونكي لو كي لو تدوي تونكي رالي نو دميسي خير دانك حظ وحن الرئيس ومالا ولو انا والله حظي مدحوينها سيناي بيشيس ورني كا بها بلا حريرو هنا كوما كرس كوما ما ما اقرا بورم الى سانو وار غير شيخ السحاقنا وكيس كو دلو سوم راسنا ورني كا دورنا ما يري ورني كا عتك دابا وا حقيق وحيق ما انت وحل ري سومال هذا متعلمين انت باي مشتريه إيه كو دغنكا ورنكاس دلك وبربرينية وارو بربرينية
وأنا كتشن لبا ميلو دين أوفر نكا خيرك السجن نكا شالي وحي كوهالي أنا لهين مانتا أنا تلاس على وضع حل كيدا أيو أوندونا إسكو كين كين أنا شاكين دور الشدة إسكو كين كين أنا حلمني وقولي أنا هكاشينو غير لاس أنا أرنتان كالي شخص شخصي نو أباري وأنا كاس خيرك مسوشي دي تلاها لكارو لبا تلاوح وي إنا نسكوني مادنو أو لبض حسبي أنا كورا وغنو تلا قرن هي إنه بارمان كين بيش متكلم شرع جيبو شبيه لا سعر بخصوص داي عيدا هويسن شنكون وعسكري وعنك سوما ماليشيا وعنك سوماليا سيدة أي سود داي هويسن يا سعر دي اللومي موسى اللومي وحكومه مدحني ماذا كارتر هو لص إيران إيران مكو أي طلاق أفصالي فوتك هو لص إيران هو لص لاس عانود كوميشن كيبو كارتر أو كيدي بعلمان كيبو غابلو كالغيبي ميل إنو فيو مجردو انتا إنو إنو رير رير أه رير رير أه سيكو دعي سنيان عدو كسوبالنا أنا نبربرين نكاو حلاه خير كم سوتشير حمانتي وحلودي بفرياشي حمانتي فرياشي دي وفلدي وانا قالودي وانا كان كتشن وانا كتشن وانا كتشن هدان لقى تشن ولا كلا تشن هدان لقى تشن ولا كلا تشن سو ما لان يتعب كيني حسوقيني بربر كيني وباباي أنا وحاجة قايلين ما كرسي كرسي لها بحية وحاجة هي وحاجة هو المستقبل كعروتين مستقبل كينة أيك أيك ورسينية كعوانه سر سر معنا كعوانه هذا كعو كعوانه لا يسقى بصدو تلاه لي نكاس تلاه كسوقينا نكاس تشتري توحد أو يكو هاد لي تيم هذا حوينا هو مو هيكين صدح يا فرت الموضوع كم غنا وبارا ما لحظة مية في اللي قرتها كل شيء ما يسافر بره يا ما هو حن لها سو مال هذي باقى سمانته وحن لها تبي دي بده لكن دي بده يقدر وحن لها يقبل هذانا ستيت من كمية سي حوج لها الله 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 حسن لها والسلام عليكم ورحمة الله وبركاته كفرحي إيه الكاكا سحبت هذا يقرب هذا ولا سودك أبكى دهب شيل سيأت سفدود العقو قدرته مركة أدلسو دكتو أبليكيشن كدهب شيل إياد العقا ديريسو استعمال كورك خدمة الآن تأي تري فري وكو سهلية إن ستحت تشيري وغور ريا إياد العقا ديريسو آن وح خدمة أهلقا قادي دهب شيل هول فضاي دي هاقا مالي يديد واو أسبوع كيسو في عيسا حيو متكيشي سما ما شاء الله سيح معاك كش بصري واح كش بتحيل مفرم $10 بعد كشوفان كرتها $10 بعد كشوفان كرتها $10 بعد كشوفان كرتها $20 بعد كش